أحب الرسول به يقتدي، حياتي هناء مع السنة. أحب الرسول به يقتدي، حياتي هناء مع السنة. أتانا بهادي الكتاب المبين، فأحيا الأنام من الظلمة. من الظلمة وزكاه ربي بخلق عظيم، وطهر حباه ذر القمة. قال رسول الله صلى الله عليه وسلم: كلوا واشربوا وتصدقوا والبسوا ما لم يخالطه إسراف أو مخيلة. रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, खाओ पियो, अल्लाह की राह में खर्च भी करो, तकब्बुर और फजूल खर्ची से बचते हुए अच्छा लिबास भी पहनो।